أمريكا داغماي نيتو نقيفا مس نيتو زلوا ركب كتغمغم مخاناون أتنققالام إثيوبيا حتمت متعدد قرشي أبو وشتعد خمت تجمر تحبيرهم إثيوبيا حاويسوا على 4 هاجرات كرشين أبو وصاكم زحت معهم صبصابات زغلصوم منقص أمريكا بالعلى السلام يزرقلو زولهم آخر تيلو تصوعوا من أبالات وحاتن أبالات سدروا من زنبرو أقدا سعبو سرعات عدهالو من قد شاو صمدوك حزي خيلي زباهيلهم أزقدا منقص أمريكا كوينات نزغلصلو كاتسال خوصدو زخل سقومتي زملاخت نايم جمرتا موداتا سقومتي دما تباهيلو لهم لومي أبا سويسرلاند ككاير تتلي مزنورة زررب سلام أمريكان إيرانن تسريزم أمريكان إيران دحر نايسو منات زررب أب 14 نتبتات أب سمم عكم زبصحان زرزر نايت موداتا سمع زملكت دردر لومك جمر مدب تتحيز من بارنيو تحابير زلوم مراخب وق جرمن بقيع بحر قصن يقعز اللوا جرمن كلتا مراخب وق بقيع بحر بموفار أبا مصاب بحر مزخ كاير زخل وتهدراو تلخون مدلاو تداليا كم زلا منيستر مكلخال جرمن بوريس بيستوريوس تمال حاموس أفليتوم سراويت روسيا بزحلف 24 ساعات تراها للحدش عن 370 وتهدراتن 58 كبرت مدافعن كم زغسرة جنرال ستاف سراويت يوكرين قليتهم كينات روسيا يوكرينن بزغفة ترز بزحهم اللابون تنتن تتزوبا يقلت اللوم سلام طنا بلي زخبركم تخطاتل تهور نسكوب نيوز كان درستا زينا زعلت كسامة زانيحهم حزد مانا بزرزرهم كسقر لومي أبا سويسرلاند ككارتة اللي مزنورة زرب سلام أمريكان إيران تسريزم أمريكان إيران دهر نايسو منات زرب أب 14 نتوتات أب سمع كم زبزحان زرزر ناي موداتا سمع زملكت دردر لوم خجمر مدب تتحيز من بارنيوم تاقليس زلوم يخون بر منيستر قدايات وصا سويسرلاند أبزوصو مجلسي أمريكان إيرانن كواتارن باكستان كساتفا تمديول زنوار زرب زتا نزيتو سنة وان كم سنوحة حبير اللهم اتمني سرة تزرب نمتا كم سنوحن كتسيلو معاز كم زكايد نجن زاقيد زولا نقر يلن أقدم مقتل بريزيدنت أمريكا جيدي فانس نتزرب نابا سويسرلاند زقبرو قعزو كم سرزا قليسو نيروم أزينة نوح وان تثبيت تغير لتصنح زات سلام أمريكان إيرانن كتسأل ويخل يزبل سقات زفاتر مخانوون يقلت لهم انتخونا قنا إسرائيل بلالي ليبانوس تفتس مزول لامتكعت بمقوام إيران نتقوص رسل سرزات كي تخايد تاريفك خووني خيليو زبلوز وقعتاتون الناوتيم انتخونا قنا إسرائيل بلالي ليبانوس تفتس مزول لامتكعت بمقوام إيران نتقوص رسل سرزات كي تخايد تاريفو كخوني خيليو زبلو صبصابات ونناوصيوم منستر اغراو دهنت اسرائيل تماجرشم بنغيفر ابا دوباب ليبانوس اب حدليتي اب سخايد ግጭት ሞታልን ሞሳልን ወታደራት እስራኤል ሰይቡ ሀያል መግለጾም ሲዩም አተመኒስትር አበ ሊባኖስ ወሰዶ ወታደራው ስጉምቲ በአቢው ኩስኽ ከም ዝኸልውን ጸዊዑም አብዘኸራው አዋን ምስ ሂዝቦላ አስተራይ ወጥር በመጥቃስ በንጋቨር ሊባኖስ ከቢድ ሳቤን ከጋጥማ ከም ዝኸላተን ጊኸዩም ሊባኖስ ምስ ሂዝቦላ ዝነረ ወጥር ምስተጋደደ ሙሉ በሙሉ ክትግለለለዋ ንነፍስ ወከፍ በአይሁዳዊ አዶ ዝፈሰሰት ንብዓት شح ليبانوساوያን አዴታት ከበኸ ያለውን ኢሉም እትሚኒስተር አሜሪካ ሐዊስ ካሎት አህጉራው ማሐዙት ሀገራት በመጥቃት እስራኤል ደም ዘይጋታት ወታደራታን በኾንቱ ከም ዘይፈስስ በንጹር ክትገልጽ አተሐሳሲቡ ቀንድ ሐላፍነት መንግስትን ዘይጋታቱን ወታደራዊ አባላቱን መሐላው መኻኑን አዝግዴታ ዚድማ ካብ ዝኾነ ይኹን እዋን ቆላህታ ዘድልዮ መኻኑ ገሊጹም أبا موداتا بنغافر نتي أبا وتادراو ملاش زرازلو دحريت بهصوص دو كبل تصويعو عوات أبا ماخلاي مبراغ بزتغوصر ملاش وي نتخونتات موصار بزقبر فتنا زيكونس بوسان سقومتن مولو بمولو موقاد قبرش برانيو زرقاقز بموال آتنكي قلوم
መንግስት አሜሪካ ብልዕሊ ሰላም ይዘርገለው ዘሎም አኽረርቲ ልጽውዖም አባላት ወሓትን አባላት ስድሮምን ዘንበሮ እገዳ ስዒቡ ስርዓት ዓዳሃሎ መንገዲ ቻውጽምዶ ክሕዚ ኸሊ ተባሂሉ ዝገዳ መንግስት አሜሪካ ኩናት ንዝቕጽሉ ቀጻሊ ክወስዶ ንዝሓስቦ ስጉምቲ ዘመላኽት ናይ መጀመርታ መወዳእታ ስጉምቲ ዝበልውን ኣለው ብዙሓት ዲፕሎማት ተንተንቲ ፖለቲካ ሰብ ሞያ ሕግን ካልኦትን ኣብዚ ዛዕባ ብዙሓት ርእይቶታት ሂቦም ኣለው ሆርንስኮፕ ኒውስ ብሰፊሑ ተንቲናቶላ መንግስት አሜሪካ ብልዕሊ ሰላም ይዘርገለው ዘሎም አኽረርቲ አባላት ወሓት ኢሉ ዝጸውዖምን ስድሮምን ዘንበሮ እገዳ ሓላፍነት እቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝዓርግ ዘሎ ወጥሪ ኣብ ልዕሊ ብደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ደንበ ክወድቕ ዝወሰደ ስጉምቲ እዩ ክብል ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ኣይተ ጌታቸው ረዳ ገሊጹሎም ክፍሊ ጉዳያት ወፃኢ አሜሪካ ኣብ 18 ሰነ 2016 ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ወሓትን ንዓረገ ዝመጽእ ዘሎ ወጥሪ ንሰላምን ድሕንነትን ሰሜን ኢትዮጵያን ብሓፈሻነት ዞባ ዘርግ ግጭት ከልዕል ከም ዝኽእል ገሊጹሎም እዚ ብሽም ዋብ ቃል ቶማስ ቶሚ ፒኮት ዝወፀ መግለጺ ዝርዝርቶም ገደባት ቪዛ ዝተገብረሎም መራሕቲ ትውድብ እስም እኳ እንተዘይጠቐሰ እቲ ኣብ ትግራይ ዘሎ ቁልውላው ፍታሕ ከይረክብ ዝሰርሑ ዘለዉ ወይ ድማ ተሓባበርቲ ዝኾኑ ውልቀ ሰባት ኢላማ ዝገበረ ይብል ኣብዚ ጉዳይ ዛጊድ ካብ ህወሓት ዝተውሃበ ርእይቶ እኳ እንተዘይሃለየ ፕሬዚዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ነበረን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣይተ ጌታቸው ረዳ ኣገዳስነት እትእገዳ በዓል ዘይኮነስ መንግስቲ አሜሪካ ሓላፍነት ኣብ ኢትዮጵያ ንዓበየ ዝኸይድ ዘሎ ወጥሪ ኣብ ደንበ ደብረጽዮን መቐማጡ ኢሉ ቅድሚ ሒደት ተዋራይ መራሕቲ ህወሓት ምስ ደገፍቶም ዝኾኑ ዕጡቓት ሓይልታት ብምውሃድ ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ዝቆመ ግዚያዊ ምሕዳር ትግራይ ብምፍራስን ንፕሬዚደንት ታደሰ ወረደ ካብ ስልጣኑ ብምእላይን ቅድሚ ኩናት ዝነበረ ቤት ምኽሪ ናብ ቦቱ ከም ዝመለሰ ኣውጆም ኣብ ትኽልል ስልጣን ተቆጻጺሮም ይርከቡ በዚ መሰረት ድማ ቦመንበር ህወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዚደንት ትኽልል ኮይኑ መዚዙ እዩ ነዚ ስጉምቲ ስዒቡ ካብ መንግስቲ ፌደራል ዝተዋወረ እኳ እንተዘይሃለወ ነተፈኸም እናበለ ዝጸንሐ ወጥሪ ናብ ዝኸፍአ ብርኪ ኣዕሪግዎ ከም ዘለዮም ተዓዘብቲ ዝገልጹ ድሕሪ ውሳነ አሜሪካ ምኽትል ኣቦ መንበር ህወሓት ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ነቶም ቪዛ ዘየድልዮም ድሕሪ ምባል ቪዛ ዘየድልዮም ሚልዮናት ተፈናቐልቲ ናብ መረበቶም ክምለሱ ኣብ ዝተኸልከሉሉን ብጥሜትን ሕማምን ኣብ ዝሃልቁሉን ኩነት ኮይንና ብዛዕባ ብኣጻብዕቲ ዝቑፀር ኣመራርሓ ናብ ኣሜሪካ ከይኸይድ ዝወፀ መግለጺ እገዳ ቪዛ ብሓቂ ዘተሓሳስብ ዜና ድዩ ብምባል ነቲ ውሳነ ከቃልሎ ፈቲኑ ሓላፍ ቢሮ ትምህርቲ ትግራይን ኣባል ማእኸላይ ኮሚቴ ህወሓትን ዶክተር ኪሮስ ጉዑሽ ብወገኑ እዚ ኣብ ቀረባ እዋን አሜሪካ ብዛዕባ ህወሓትን ናይ ቪዛ ገደበት ዝሃበቶ ተረኽ ቁሉዕ ምጥምዛዝ ክውንነት ንተረኽ መንግስቲ ኢትዮጵያ ዘሕፍር ኢድኻ ምሃብ ከምኡውን ኣብ ልዕልቲ ዘይሕሰብ መከራ ዝተፃወረ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ጥልመት እዩ እዚ ወገናዊ ተረኽ እዚ ነቶም ገበነኛታት ምጽናት ዓሌት የበርትዖም ዳግማይ ኩናት ክልዓል ድማ ኣዕርዩ የላዓዕል ትግራይ ሱቕ ኣይትብልን እያ ትግራይ ውሕድ እያ ትሓትት ብሓቂ እዚ ድማ ቪዛ ኣየድልዮን እዩ ክብል ተቃውሞ ገሊጹሎም ቴዲ ርዮት ብዝብል ዝፍለጥ ፍሉጥ ጋዜጠኛ ቴድሮስ ጸጋይ ኣብ መቐለ ኣብ ጉዳይ ትግራይ በይነይ ክውስን እየ ንዝብል ጉጅለ ዘስሕቕ ኣዋጅ ዝኣወጀ ጉጅለ ዓቕሚ ትግራይ ዝብትን ዘሎ ጉጅለ ዓብዪ ኪሳራ እዩ ድሕሪ ምባል ሕዚ ክሕተት ዘለዎ ንትግራይ ዝህልዎ ጽዕንተኸ ዝብል እዩ ህወሓት እኮ ንዓርሱ ብምኽሳር ጥራሕ ኣይኮነን ንባዕሉ ኸሲሩ ንሰብ ዘኸስር ጉጅለ እዩ ብተደጋጋሚ ከም ዝገልጾ ጉጅለ ህወሓት ኣብ ዘለዎ ኮይኖም መከራ እዮም ዝስሕቡ ደብረጽዮን መቐለ ኮፍ ኢሉ ካብ ዋይት ሃውስ መከራታት ስሒቡሎም እዞም ሰባት ብተደጋጋሚ ንትግራይ ብዙሓት ጸገማት ስሒቦሙላዮም ናብ መከራ እውን ኣትዮም ዋዮም ኣኽሳራይ ብምባል ንኣካያይዳ ጉጅለ ህወሓት ብትሪ ነቒፎም መሐመድ ካይር ዑመር ዝተባሃለ ተመራማርን ጸሓፊ ዩኒቨርሲቲ ነርዌይ ኣዲስ ኣበባ ካርቱምን ነበር ዲን ዩኒቨርሲቲ ኣስመራን ድሕሪ እቲ ማዕቐብ ጉዳይ ህወሓትን ኤርትራን ኢሉ መዓኮር ክሓሉ ክኸውን ይኽእል ኢሉ ሕዚ ኣሜሪካ ብልዕልቶም መራሕቲ ህወሓት ናይ ቪዛ ገደብ ኣንቢራላ ስርዓት ኤርትራ ምስ ኣሜሪካ ዘለዎ ዝምድና ንምምሕያሽ ድሌት ስለ ዘሎ ኤርትራ ንህወሓት ክትድርብያ ትኽእል እያ ኢሉ ህወሓት ብፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ መጥቃዕቲ እንተበፂሕዋ ኤርትራ ክተድሕና ኣይትኽእልን እያ ስርዓት ኤርትራ ኩሉ ግዜ ዘገድሶ ብዛዕባ ናይ ባዕሉ ህልውና ጥራሕ እዩ ኢሉ
أمخار أمريكا بقداية عربن أفريكان ماساد باولس بوغنو نايلوم وسانة من قصة أمريكا قبل تግራይ ኢትዮጵያ قرن أفريكان قجتن زي مرققان كله يبقى أصلو تواهلهم أبزتللي ولك سبات وحات اقرا مقبارو نزباو سلام دحننا تنزلو توفاينة زرئيو بموال نمن قصة أمريكان يدوم بتوساخيل علواي لوغ حبرة أفريكا أبا قدات كرن أفريكا أوليسانكو أبو سانجو مسوحات المنقس إثيوبيان بمتحبار وطرن مفتحان سلامن مرققا نمسفانن زقورو زولو صعري بوانتا زرأيو إلوالهم بعلمو يحقن تنتان قدات إيميغريشنن طبقا ملعلم جيتاتشو بوغنهم أمريكا حز والسنة والسنة نشتي بوليتيكا وبتريو دحر مبال من قصة أمريكا بإثيوبيا زولو قنص خمزة يرقفن بإثيوبيا خل العالم بتاب بزيح زولو كينات تنكو وحات مخانو ملك الزهابة دول ما تنقطان مخانيو زنبالو زقل الزوليلوم أزيد مالس للزوالن درجة حاد ما تنقطان كوينو زتوصنو مرارحاكا بمقاد نلعلي أمريكا وإثيوبيا خطولو زدليت متكل زن صوارق خطحلفو زدليت ملختيو اتوساني إلولهم وتم عقبات استقبروا لهم مرارحا كوينات زكايدون ترى خوينهم أمريكانا يمسع عدلهم كاب مقدة وبالزلالناتاتهم كنفتات دبلوماسي بزدل فتنتنا بأمريكا يخون كالوت عدتات خيرا يخلن بأمريكا سرحة دبلوماسي مكيادا يكالن بأمريكا بزلو رقبت وحات قليل زي خونت عنتو زفت ريد حرمبال كم بعلمو يحقي أمريكا زلو تقارو السفلالي قدات أقامات كيبتحهم زخون يخون مرداتاتاتهم مسوحات كيتحزو كتنقغلهم كبل معيد اللهم نبر أمباسادر أمريكا تيبور ناجي من قصة أمريكا نتهاجر نتزوان عالم كبير كلولا وكفتر زخل أبا سمين إثيوبيا خود لعبجاب بس يحزر لحدش كوينات دون مبال زكالو خلو يقبر له حزين حلف بدلات من يتحتات ندابل خاكا بمون ججال وسيو كل سب نسلام زدق فولو قزا وانو يكبل قليس اللهم أمريكا داغماين نيتو نغيفا لوا أو أوروبا ختقمقم مخاناون آتنقغا صحاف مكلخال أمريكا بيت هاقسن حيال مشارف تهاقرات نيتو بترب منقاف أمريكا بأوروبا بزعبا زلوا والتهدرا وحايلي منفقا وقمقام كمتقبر فليتو أبا بلجيم براسلس أبزكير أخيوا منيسترات مكلخال نيتو أبزس معقال أزي قال هاقراس زي حالفو قال دما بلوس وصيص زمزقوالو قمقاميو بموال نتن أب نيتو بنص أخذ كمان صنها مشارخ تهاجرات فولي بمتكاس نغيفو هيكس بتوسخ نتن أب أوان وجي إيران سراويت أمريكان محجاز قدب زنبرة أبال هاجرات نيتو بتر نغيفلهم علامة نايت هيكس نيتو سلستم إلوز سيوم جمجام أوروبا بعلاب ستا تأجور مريحنة تحزل أنفت نمحاز مخان جليسهم هذا بعال سلطان أمريكا نبي بيس كم زحبرو كسب حزقن زتوسنا نجري لنيلهم أمريكا أبالات نيتو أب أوروبا بزكبرنا يمكن خال وزيتات بزعزز خصاتفات اليوم قالها جرات خانة حمش سميتاوي كبحفشة وحجرة وقطوة وفريات زغا سلستنة وحمشة نقندت صلات مكل خال حدنة وحمشة المامسوس تتحاز مسارة المعاتن زت تقاليو نببصح زلون وطو كم زير تجلس وانا صحاف نيتو مارك روتو بوغونو وصاتات مكل خالا بزحلف عامت ب$130 بليون كم زوسخ غليصو ناي 20 ميتا وسخ زرعي خوينو اوروباوያን نتي امريكا تغدلو زلا وصاتات درو خشفنو ويفتنو كم زلو غليصو ازي هيكس زفلطه ገምጋም አሜሪካ በውሽጥ ትጥምረት ሞዴል ኃይል ኔቶ ተባይል ዝፍለጥ ኃያል ድሉነት ዘሎ ኃይሊ ከም ተራ ክትወስዶ ዘአተወቶ መጽዋዕታት ክትግድሎ ምኻና ድሕሪ ምግላጽ ዝሰዓበዩ مرخب وج جرمن بغيح بحر قصان يقعز اللوا جرمن كلتا مرخب وجنا بغيح بحر بمفار أب مصابه هرمز كايد زخل وتهدرا وتلخون مدلاو تدالي كم زلا منيستر مكل خال جرمن بوريس بيستوريوس تمال حامس فليتم أبا براسلس مسنيتو أبزا كايدو ركب نغازتينياتات أبزاها بمجلسي أبزوان زي إتان نتوكت تسرق مركب فالودان كالي مركب موزلن بكانال سويزا بيلنا بقيع بحري خدالو أكبل تزاريبهم انتخونا بوريس بيستوريوس ووسيخو جرمان أبزغونيخون سرحيت مصراينة توكتن مستاخ كاب إيرانن أومانن قديما فارخ تركو كم زدليان تحافشاو تلخدما أبتي أب منغو أمريكان إيرانن زكاير زولو زررب زرو زولو معبالة كم زمركوس قليسوم أتمنى سرنتي بومبا منزل صاودي وي من مسمن كواغا مخانو أي جلسن أنت هنا تقولي مس عمست من استعصى سرك خون كم زخل بوليتيكياتات قمتاتهم النقمتهم
ዓመታዊ ቅርሽን ምዕታም ለ100 ሚልዮን ዶላር ተውፅእ ኢትዮጵያ ሕትመት መተዓዳደጊ ቅርሺ ኣብ ውሽጢ ዓዲ ከም እትጅምር ተፈሊጡ ኢትዮጵያ ሓዊሱ ልዕሊ 40 ሃገራት ኣፍሪካ ቅርሸን ኣብ ወፃኢ ከም ዘሕትማዩ ጸብጻባት ዘመልክቱ ኢትዮጵያ ነቲ ዘመናት ጸንሐ ሃገራዊ ገንዘባ ኣብ ወፃኢ ሃገራት ማለት እውን እንግሊዝ ናይ ምሕታም ልምዲ ብቂዑ ክሳብ 2030 ዘሎ ሃገራዊ ገንዘባ ምሕታም ከም ትጅምር ተፈሊጡ እዚ በኢትዮጵያ ኢንቨስትመንት ሆልዲንግስ ተመደበ ዝምራሕን ሓዱሽ ፕሮጀክት ኢትዮጵያ ዓመታዊ ኣብ ሕትመት ገንዘብ ተውፅኦ ሚልዮናት ዶላር ሸርፎ ወፃኢ ከድሕን ትጽቢት ከም ዝግበረሉ ተገሊጹ ዘሎ ኣብዚ እዋን ኢትዮጵያ ኣብ ወፃኢ ሃገራት ገንዘብ ንምሕታም ዓመታዊ ኣስታት 100 ሚልዮን ዶላር ተውፅእ መሰረት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ እዚ ተወግሶ እዚ ምስ ኢትዮጵያ ዝዓበየ ቁጠባ ዓርሰ ምርኮሳ ንምርግጋጽ ፋይናንሳዊ ሉዓላውነት ንምሕያል ኣብ ልዕሊ ምርግጋዕ ሃገራዊ ገንዘብ ቁጽጥር ንምዕባይ ዝዓለም ሰፊሕ ስትራቴጂካዊ ውጥን ዝስማዕማዕ ተባሂሉ ኣብዚ እዋን ልዕሊ 40 ሃገራት ኣፍሪካ ሃገራዊ ገንዘብ ንምሕታም ገና ሙሉእ ብሙሉእ ኣብ ኣውሮፓ ኣብ ዝርከብ ናይ ወፃኢ ኩባንያታት ተጸጊዐን ከም ዘለዋ መረዳእታታት ይገልጹ ሰራዊት ሩስያ ብዝሓለፈ 24 ሰዓታት ጥራሕ ልዕሊ 1370 ወተሃደራትን 58 ከበድቲ መዳፍዕን ከም ዝኸሰረ ጀነራል ስታፍ ሰራዊት ዩክሬን ገሊጹ ናት ሩስያን ዩክሬንን ናብ ዝኸፈተ ዝበጽሕ መላውን ተሓቢሩሎም ኣብ መንጎ ዩክሬንን ሩስያን ዝካየድ ዘሎ ውግእ ብዝለዓለ ደረጃ ብዝቕጽል ዘለዎን ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ጥራሕ ሰራዊት ሩስያ ልዕሊ 1370 ወተሃደራትን 58 ከበድቲ መዳፍዕን ከሲራላ መሰረት ወተሃደራዊ ሰበስልጣን ዩክሬን ዘውጽኦ መግለጺ ልዑል ጉዳት ኣብ ዝተፈላለዩ ግንባራት ብዝተኻየደ ከቢድ ውግእ ዝተፈጸመ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ዩክሬን ኣብ ቅድመ ግንባር ስርሒታት ምክልኻል ክትሕይል ጸኒሓ ኣብ ውሽጢ ሰፊሕ መሬት ሩስያ ኣብ ዝርከቡ ስትራቴጂካዊ ዒላማታት እውን ብነዊሕ ርሕቀት ዝካየድ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ብዓብዪ ተስፋሕ ከም ዘላ ገሊጻላ ፍልፍላት ዜናታትና ከም ዘመላኽትዎ ክልቲኦም ወገናት ሰፊሕ ወተሃደራዊ ገስጋሳት ጸረ መጥቃዕትን ኣብ ዝቕጽሉ ዘለዉ እዋን ብክልቲኡ ወገን ድማ ከቢድ ክሳራታት ከም ዝበጽሐን ኣብ ዓውደ ውግእ ዘሎ ወጥሪ ኣዝዩ ልዑል ምዃኑን እዩ ዝሕበር ዘሎ ቀንዲ ዜናታት ሆርንስኮፕ ኒውስ ክትሰምዑ ጸኒሕኩም ኣብ ቀጻሊ ብሓድሽ ዜናታት ክሳብ ንረኸብ ሰላም